ሰላም እግዚአብሔር ቤተሰቦች እንደምንድናችሁ? እኔ ዘማዳግ ሻውል እባላለሁ። አገልግሎት የተቀበለ እግዚአብሔር ቃል ቤተክርስቲያን ሲሆን በዚህ አገልግሎት ተባርክ ያለው ደስ ብሎኛል። በጣም አሴት አድርግ ያለው አፖስትል አንሽ ስላገለገልከን ጥሩ መንፈስ ስላካፈልከን በጣም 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 እጅግ አድርጌ አመሰግናለሁ። እግዚአብሔር ደግሞ በቀረው በኃይሉ ችሎት እንደበረታ እንድትሆን እግዚአብሔር እንዲመዳ እግዚአብሔር እንዲያግዝ በጣም ሁሉ ጊዜ ጸልያለሁ። በዚሁ አጋጣሚ ደግሞ የምነግራችሁ በውጭ ዓለም ያላችሁ እንዲሁም እዚህ ሀገር ያላችሁ እግዚአብሔር ቤተሰቦች ሁላችሁም በዚህ ጸጋ እንድትገለገሉ በዚህ ጸጋ ስር የእግዚአብሔርን ቃል የእግዚአብሔርን ኃይል እንድትካፈሉ ኢምፓርት እንድታደርጉ በዚሁ አበረታታችኋለሁ። የእግዚአብሔርን ጸጋ ሁሉ ጊዜ ከእሱ ጋር ስላየሁት እኔም አበረታታችኋለሁ። ከእሱ ጋር ያላችሁን ነገር እንድታበረታቱ እንድትገለገሉ ጠይቃችኋለሁ። በጣም ደስ ብሎኛል ባገለገልከው አገልግሎት አፖስትል፣ በጣም ወዳለሁ። ተባረክ። ሽማይ ናዝሬት ገረዝሄር ይባላል። ካብ ከተማ ሳንዲያጎ የመጽሄ ናይ ሳንሳይዞር ሰርቲፊኬት ተባህሪ ቤ በዚ አጋጣሚ ኣብዚ ናይ ሃዋርያ ንሽም ትምህርቲ ብወሰድኩ ዝተማሃርኩ ብዙሕ ነገር እዩ። ግን በቲ ሓደ ኤግዛምፕል ክህብ ብዛዕባ ፀጋ እዩ ምሄርና ሃዋርያ ንሽም ኣነሲ በቃ ንክርስቶስ ዓይነይ ተከፊቱ ክሪኦ እየ ማለት ዝኽብል ከለኹ የሱስ ክርስቶስ ኣብ መስቀል ቀራንዮ ዝወድኦ ዝኸፈሮ ኩሉ ከም ተወደየ ብዙሕ ተረዲእኒ። እንደገና ከዓኒ በዛ ኣጋጣሚ እንታይ ተረዲእኒ ኣብ ሂወተይ ብፍላይ ናይ ቃል ኣምላኽ ከነብብ ከለኹ ተረዲእኒ በ ተኸፊትለይ ቃል ኣምላኽ ስኒ ተኸፊትለይ ከምዎ ከለኹስ ብፉል እዮም በሎ ሕጂ ማለት እዩ። እንደገና እቲ ትምህርቲ ክንምሃሮ ከለና ከዓኒ ብኣውድዮ ስደለና ብፅሑፉን ፕሪንት የርገብሮ ኩሉ ፕሪንት ገይረውን ኣምፅ የለዎ እቲ ቃል ኣምላኽ ከብሩ ከለኩ ሕጂ ብፉል ይበቃ ክጎልፆ ይክእል ብፉል ኣብ ሂወተይ ይግለፅለይ ማለት እዩ። ካልኣይ ነገር ከዓኒ ንሰባት ከዓኒ ክነገር ደኒ እዚ ትምህርቲ ዝስኒ ኣነ እንታይ ብል ናይ ሂወት መቐይሮ ትምህርቲ እዩ። ንምንታይ ኣብ ሂወተይ ስለ ዝረኣኮ እየ ጎይታ ይባርኮ ሃዋርያ ንሽም ብቋንቋ ትምህርቲ ከረዳእ ንከሎ ከዓ ብፍሉይ ምግላፅ ስለዘረዳእ ናይ በጃኹም ኣነ ዝጠዓዎ ጠዓዊ የ ዝተማሃሩ ሂወትኩም ከዓ ተቐይሩ ክትርእይዎ ኢኹ። እንደገና ከዓኒ ንሃዋርያ ንሽም ካ በዛ ኣጋጣሚ ጎይታ ይባርኽካ ክብሎ ደሊ ንምንታይ ዋጋ ክፊሉ ለይትን መዓልቲ ንኽረዳእና ዚ በቃ ድግግም እንዳበለ እዩ ዘረዳእና በቲ ፅሑፍ ሰድድ እንደገና በቲ ኣውድዮ ዝሰደልና እቲ ደስ ዝብል ነገር ከዓኒ ቴስት ኣለዎ ኩሉ ግዜ ኣብ ሓደ ቻፕተር ቴስት ዝሰደልና እዩ ንዕኡ ክንምልስ ከዓኒ ሞር ሕጂ እቲ ናይ መፅሓፍ ቅዱስ ምንባብካ እንዳበዝሐ ይኽእል ማለት እዩ። እጂ ብጣዕሚ ጎይታ ይባርኮ ሃዋርያ ጎይታ ብርከብልካ ብዙሓት ምስክር እውን ዝዛረቡ ኒኦም እዚ ዋላ ፌስቡክ ድምህሮሲ ሂወትና ተቐይሩ ደውሉ ኣለዎ ሕጂ ምዕባይ ሓፍተ ያላ የወዳሽማ ነገር ናይና ሃዋርያ ነሽ ኢላ ኒያ መፅ ዘለኹ ብዙሕ ሰብ ድምስክሩ ኣለዎ ሞ በዛ ኣጋጣሚ ጎይታ ይባርክካ ክረደሊ ተባርኩ። ሽመይ ሓበን ፀጋይ ገብሩ ይበሃል። ተምሃሪ ኬብሮን መፅሓፍ ቅዱስ ማለት እዩ። ተሓለፈ ሽዱሽተ ወርሒ ምሃር ፀኒሐ እግዚኣብሔር ርኢና ድማ ሎማዓት መመላእታ በፂሕና
ተማርኩን ስለጠቀምኩን ነገር ተሎ አረዳዳይ ተለውጦ ማለት ይፈጥም ተለውጦ ሐደ ካቁ ዛባ ጸጋ ተማሄረ ማለት ይሁ አንሐስ ብጸጋ ከንዝርሐና ማለት ይሁ ትጸጋ ክንቅበሎ ከንዘለና ማለት ይሁ ንሕና ንገብሮ ነገር ብዙሕ ንፅዕሮ ነገር ስከንዘየለ ንሕና ነዘድልየና ክንቅበሎ ወይ ድማ ነተጸጋ ክንኣክሰብት ክንገብሮ ማለት ይሁ ከንዘድልየና ካልእ ክንእውጅ ከምዘለና ማለት ይሁ መዓልቲ መዓልቲ ተስኢና ሲ ክንእውጅ ከምዘለና እቲ ንእውጆ ቃል ድማ ስልጣን ከምዘለዎ ማለት እዩ ምስኡ ድማ ንመንፈስ ቅዱስ ሓይሊ ከንስብ ከነስርሑ እንተኮይና እንታይ የድለየና ስልጣን ዘየለና ስልጣን ተኣብቃልና ከምዘሎ ማለት እዩ እሱ መዓልቲ መዓልቲ ዝኣወጅናዮ ቃል ኣብ ሂወትና እናተቀየረ ኸይድ ማለት እዩ ስለዚ ብዙሕ ኣረዳዳይ ተለዊጡ እግዚኣብሔር ይባርክካ ክብሎ ይደሊ ማለት እዩ ንህነሽም ኣፖስትል ህነሽም እግዚኣብሔር ይባርክካ መመሊሱ ፀጊ ዮ ዝሓልካ ብዙሓት ይግበርካ ብጣዕሚ ኢካ ተድለየና ኣብዚ ግዜ እዚ ማለት እዩ ብዙሓት ኣለና ንኣሽቱ ብፍላይ ኣራዳድኣና መረዳድኣና ክቀየር ዘድለየና ማለት እዩ እግዚኣብሔር ይባርክካ ፀጊ ዮ ዝሓልካ ነቶም ዘለኹም ካልኦት ድማ ትርእይዎ ዘለኹም ነዚ ማለት እዩ ኣጀኹ ተማሃሩ እግዚኣብሔር ልብካ ተኸፊትካል እዩ ዝጥቀመልካ ስለዚ ብመን ብዘየገድስ ብጣዕሚ ዘድሊ ትምህርቲ እዚ ኣራዳርኩም ክቅየር ብፍላይ ናይ ፀጋ ትምህርቲ ዘድልየና ትምህርቲ እዩ ዕድመኩም ፈልቱ ማለት እዩ ብፍላይ ንኣሽሉ ማለት እዩ ዕድመ ንኣሽሉ ዝኾንኩም እግዚኣብሔር ባረኽኩም። ዝሕጉስ መልእኽቲ ካብ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ። ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ከም ዝፍለጥ ብዙሓት ብደረጃ ሰርቲፊኬትን ዲፕሎማን ከመርቕ ዝፀንሐ ከምኡ ድማ ካብ ዝተፈላለዩ ክፍሊ ዓለማት ዝርከብሉ ብቐጥታ ብዙም ፀጊ ኣምላኽ ኣብ ወንጌላ ዝብል ትምህርቲ ዘምህር ዘሎ ቤት ትምህርቲ ሕጂ እውን 96 ዓሚቕ ምስጢራት ዝብል ትምህርቲ ብመገዲ ዙም ካብ ወርሒ 11 ክጅምር ስለ ዝኾነ ኣብ ዙም ባይብል ስኩል @gmail.com ናይ ክትመሃሩ ድሌትኩም ፀሓፉልና። ዝበለፀ ሓበሬታ ምስ ትደልዩ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና። ንስኻትኩም ብሩኻት ኢኹም። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ እንሪኦ ቃል ኣገልግሎት መላእኽቲ ድኸውን እዩ ድብሊ ትንቢት ዳንኤል ታሻዕ ምዕራፍ ከንብብ እየ። እግዚኣብሔር ይመስገን። ንጉስ ዳርዮስ ድማ ነቲ ፅሑፍ ክልክልን ኣፅንዖ። ዳንኤል ድማ እዚ ሕግዚ ከም ተፃሕፈ ምስ ፈለጠ ናብ ቤቱ ኸደ። ተናዕ መሳኽትታ ኣብ ደርቢ ዝነበረት ቤቱ ናብያ ሰና ቤደን ተኸፊተ ነበረ እሞ ከምቲ ቀደም ዝገብሮ ዝነበረ 3 ሰዓት መዓልቲ ኣብ ቅድሚ ኣምላኽ ብብርኩ እንዳተንበርክኻ ጸለየና መስገነን። ሽዑቶም ሰባት ተኣኻኸቡ። ዳንኤል ኣብ ቅድሚ ኣምላኽ ክጽልን ክምህልል ከሎ ከዓ ረኸብዎ። ሽዑ ቀሪቦም ኣብ ቅድሚ ንጉስ ብዛዕባ እቲ ክኽልከል ንጉስ፣ ዎ ንጉስ በዘን 30 መዓልቲ እዚአን ንኣኻ እንተ ዘይኮነ ንዝኾነ ይኹን ኣምላኽ ወይስ ኦ ማይ ሎርድ ንገለ ካልእ ሰብ ከምልኽ ዘምልኽ ናብ ጉድጓድ ኣናብስ ክድርበ ኢልካ ዶ ዝኽልክለይ ኣወጭካን ኢሎም ተዛረቦ። እቲ ንጉስ ድማ እዚ ነገር እዚ ከምቲ ክልወጥ ዘይክእል ሕጊ ሜዳን ፋርስን ኮይኑ ፀኒዑ ኢሉ መለሰሎ። ሽዑ ንሳቶም ኣብ ቅድሚ ንጉስ እዚ ካብ ደቂ ምርኮ ይሁዳ ዝኾነ ዳንኤል ኣብ መዓልቲ 3 ሰዕ ልማኑ ኢልምና ኣሎ እምበር ወ ንጉስ ንዓኻ ወይስ ንዛ ኣወጭካዮ ክልክል ግዲ የብሉን ኢሎም መለሱ። እቲ ንጉስ እዚ ነገር እዚ ምስ ሰምዐ ኣዝዩ ጓሃየ። ምእንቲ ኸናግፎ ከዓ ልቡ ናብ ዳንኤል ኣድሃበ። ፀሓይ ክሳዕ ተዓርብ ከድሕኖ ተጋደለ። ትንቢት ዳንኤል ሸርሸ ምዕራፍ ካብ 9 ጀሚረ እየ ዘንብደ ኣሎ። ሽዑቶም ሰባት ናብ ንጉስ ተኣከብሞ ወ ንጉስቲ ንጉስ ዘፅንዖ ክልክል ትእዛዝ ከይልወጥ ኣብ ሕጊ ሜደን ፈርስ ከም ዘሎ ፍለጥ ኢሎም ንንጉስ ተዛረብዎ። ሽዑቲ ንጉስ ኣዘዘ ዳንኤል ካኣምፅዎ ናብ ጉድጓዳ ናብስ ደርበይዎ። ንጉስ ድማ ዳንኤል ትኩሉ ግዜ ተገልግሎ ኣምላኽካ ንሱ የናግፍካ በሎ። ሓደ እምኒ ምፅኦም ከዓ ነቲ ኣፍ ጉድጓድ ዓፀውዎ። እቲ ንጉስ ከዓ ገለ ብዛዕባ ዳንኤል ከይልውስ ብቀለቤት መሳፍን ተሓተሙ። እቲ ንጉስ ናብ ኣዳራሹ ኸደ ፆሙ ከዓ ሓደረ። ኣብ ቅድሚኡ ድራራ ኣቕረበን ድቃስ ካብኡ በረረ። ንፅባሒቱ እቲ ንጉስ ኣንግሂተሲኡ ቀልጢፉ ናብቲ ጉድጓዳ ናብስ ከደ። ናብቲ ጉድጓድ ምስ ከደን ዳንኤል ናሕነቕነቐ ፀውዖ። እቲ ንጉስ ከዓ እታ ዳንኤል ባርያህያዊ ኣምላኽ ትኩሉ ግዜ ተገልግሎ ኣምላኽ ካባናምስ ከናግፈካ ዶ ከኣለ ኢሉ ዳንኤል ተዛረቡ።
شعو دانيال نغوس وو نغوس نزال عالم هياكون وو نغوس أبقد مينو تسوكو إلا ترخيبه أبقد مي خاخا يبدل كنمو أم لخي مل أخو لإخو أفانا بس عطاوة كتوي قد أنني لمل أسال أم لخي مل أخو لإخو أقل قلت مل أختي أب سمايس كل مل أختي أشح قزي أشح أب سلستن خفلون توم كداماي فايترز بعد ميكيل زي ما راح توم تواقعتيو توم كالا أي ملأخت أب تحت يوم جبريل زي ملأ يوم سالساي كروبيل سرافيل أملختي ناي كومن ناي كلهم سرح كأب كلهم مملخ يسرحهم جن فتخاف في لهم يعيو كازجر ما كداني إن أب أف أنا بسيو آتيو دجر من نجار رأيو تدو توه كبيد أنا بس زد أمين صوم أنت حيرم صحيحهم كنت ما تكلخ بأي رمز قبلها نقص تأميم كبدهم عشر وميت سنة ملأخ ما تجن تزقبر على جت عينيرو شو هاتم عتيه؟ كقول أوه تما تطر بمول أمسك رخبوه كألون. لومي إذا قال زرب الله أجو. كقول أكم زمت. كقول أكم زمت. موتكم زت أربعة. قتلكم زملاء أدي بتسانح. نزوقنا سب زق قتل منفس. نزوقنا سب زوج منفس. حلوا حصل زلكم. هي أجزي أبيري. ما جرش هتاعت أنت ما نابزو. بيتقرقش بحالة بعدنا مصوص أني حمكم بيتقرقش كتصوتو أبيت بريش إن كان أن بس هر أخذنا سانتي مدأتنا ريتا ريتا له تتخافيتو نقاري الزقن ريتا دي بولو بيتقرقش مصو دقر موكوم رأي حج أشي إسران حدن شعو داني اللي نقوس وو نقوس أو إسران كل سلستن شعوت نقوس أزي تحقو سي داني اللي كافتو قدقار كوتو أززن داني اللي كافتو قدقار أوتو أب أملاخو توكيلو سلزن بره قلي قد أتاير خبون هري أدل لغار إيوا تنقوس كأززة نتم كسست داني اللي أمتو هاللويا نساتو من دقو من أنستو من ناب قدقار أنا بس دربيو جنا أب كبد قدقار كيبو تحد ما ثم أنا مس قبض أوم كل عتاتهم تم كأسوابه سويم تنا مانس تميم يوم صنيحهم في اللي يدا أنتاي حد عين تسقم استفعل لي مفتاح دم الله حد عين تسقم نقول دم حد عين تسقم بلعي وحات أيك أتلاقي صح أنا بس يوم كبت حخلوجن أبتم نعم لك أيسرهم أيسرهم مل أخلو حلو يخو ما يتخصني what the Bible says إبراهيم حد على ستر بعث قدسان بليز أنا زي أحزوها رأينا حد على ستر بعته دقت بالتعال ريوه ملأخ أملخ أتبل ملأخ أملخ الصاتو منتم مدحان كور زلهم زقل قلو منافس تأملخ موزمو سرسا أربعة تنصبق يرشو عاته تالي وقلو ملأخ أملخ أبزراتهم زفر هو يسلطن يناقفهم كا يناقفهم كا بأي يسوس كريستوس إذا قال ذا الدحر يقولو بأي يسوس سم دير أخو حلوان نيم الأخ تحلوة ألوني بأي يسوس كريستوس سم أي دانا قتني أم لك مسوس لزنبري توكلوا إمام قال أخو في أي رخواني تبت صحف بأي يسوس سم تحلي كل أجركم ناتو سلزخونكم أقل قبتو سلزخونكم كتك أملكم سلزدلي صبوك غير يرحزكم بتعمي تريتي زقبركم جواك أبوي ريتاي زبالي غنزبي هزبي زبالي بغنزو تصاصم كم زيله بغنزو تصات اش املاك قبلنا غنزبي يخمي خمد ناتيو تيتوس كل تاع سات ربعته ودب محلاف غنزو نعوز قن هزبن عدك ازبل غنزب املاخ يخا غنزب املاخ يخ اجوخا زير اخي حلوال ازبل دد حري باي يسوس سم زريو حساوي زيريو غن حقيو باي يسوس سم زقت من حساويو تدالو لي برخت حقيو بأي يسوس سم أم لا خي مل أخو لي أخو الناق فنيو تحلل له أي يسوس سم تبارو ندباتنا دحر حبريتا خلط سليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معالتي إن ريو ناك زيابير حساب مل اختم دحان سلزخونة نخول سو كتب صحوة دليان له كنت أدق انتاي كنقبر علينا زبليو بمسرّتو كن فلتون كردون زقبا أن حكي كل التعينة تصدقي دولو رومي عسرى معرف كاب حد خسا أربعتن فيليبي سالسى معرف كاب حموشت خسا عسرتن تقميتن اللواتن تصدقتين قدامي عينة تصدقي ناي سب تصدقي بحال سب زقبرو تصدقي
ጌሩዞም ጾ ጽድቂ ካልአይ ዓይነት ጽድቂ ኸኣ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ ምልክዕ እምበኣር ኣብ ቅድሚ ግዜ ኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ ግዜ ኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅሪ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሬትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም እቲ ሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል ዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣይልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጡዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ 1 ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር
نسراويتو قصرم زخلمن الله برهانو زي برقاخ مني سب دعا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سب زحسخة ود سب زي إبسي إنه ورحو قدمي قا أيتبرهن كواختون أو كدمي سرياتا يكونن Oh my God Oh my God Oh my God كوخب كمان أو كدمي سريت يكونتن لك برهانات بمول أزدي مقن درع أخوانا كدمي سرياتا يكونن يعني تجزي أبير حتى أتنم رأي صرياتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق هذا غم يمكن قبله زيادة ولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشر ليش خمسة له أنا من قدي حقي هودي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلاني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عشرة حد إسران شو مونتن أتو متسعره انتاي نكبر نسعر من قصه سمعك تاتو انتاي كتقبروا تسعروا صرك املاك تقبلوا قد املاك تريو ابز مدر تسعروا زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا عرفكم سلازي قبرها ورات اربعه عشر تغلته بؤو كن دحن ان خال اب تحت سماي نخال ايتو هبن مو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خال كتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نوده هي وتايلو هبل لي تقبله كذبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدغه سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمني و نوده هي ونا مدري نستقبله كذبله هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعم عبزي أخ ذكروا هي ودرخبكم لا معلتو خينا أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا لوخ قويتا يسوس هي ودكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تاريقنا خمسة أربعة تنكسة سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالي شو عتفلات عطات لو مشهد كزاربي قلتري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمد فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار أسمال سألوو أكزي أبير نخلو مكرا موتس أسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوارد كاين ناكالو صوات ودكتن اب قمتيوتي نقدميت كي تخييد ما اسرت دقبر فلاطايو كاب سيطان زبدالو واتمد ناي فرحات قن هزب املاك نتازو واتقول لما قدي قالو ما تحاق زارب كلو قدام يوهانس اربعات عصر شمونته فرحات سقايت رايدة متسئلو ناس ساقية زنبركايو كتاب فقرة فتسمتقنا نفرحات اوتيات بارورو مالت فتسمت الملئت اني املاح فقرة ردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زا عمنين زردان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخو اي تحزن كالاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبلو وي كلن يا امصح قدوس قال قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كلن يا حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلن يا اغلغلو تيلولو مصحف زارب كله كلن يا كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن انات سئ
ናይ ሰባት አፍተኻሪ ሆነ ሓደ ሓደ ጊዜውን ሰባት መምሃራን ነኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርመንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነንየ የብሎምን ኢልዎ ምኽንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከዓ ኣለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኸሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቐዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከምዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነአ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐዮ እተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንዓኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ኣገልግሎተይ ብርክድ በለ ዓጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርኢ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላክ ትኮውን ኣይትኽእል ኢኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም ክነግረኩም ዘፍጥረት 4:1-4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4:1-4 ቃየል ሓሳብ መፂዎ ንኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ደኣ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢ ሓስብ ዝብሉ ኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብኒ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብህይወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ እተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕረ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮ እንትኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን
زيادة كله خاء أمانغو حسابن أمانغو عردن دلفلي كنا لاليو قبا متحاف كزارب كله خاء لاي قرنطوس عسرى معرف أدر بعتن حموشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسو اللي إنا أي ملانو حد عرد له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد يكلي التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له مجدي كدامي كلا أي سالس أي معلتي نات دقا قم الناقو ما سأكيم سمت أخا عرض خي تسرح وغلو أفرس سوئخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنا يلو كريستوس تعزيزو زهابة كان بسرح النقر صدقي عرفتي سلام عوات برخات هيوات بمولوزي ناوش كايو إذا عرض زخاب هيوات كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات أطلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نا برخات زيقاتو وتودي إلهم كنسو سلازي سألوخو سلازي سأمكو سلازي قلقلكو برخاتي قبعاني زبلو أي أطوونيوم لقاس عصر تحوم الشغاب حدث عصالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامتا قلق لكان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق اليوم فنبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دي الله حاتي أتين يكون كن كم كالوت كاي كون كن كلتشع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسر كي دبال برخت ووت إنا نفوتا قلة قلة سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمثل لايهم بمثامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كا سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقلو الشم سلزيت بالله كمز قبا هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزودك يا ودك أتاي تبارخ. إفسون حدا سلسته. قدام أي بيتروس سلسته شعاته. قالت يا سلسته عسر سلسته عسر تربعتين. برخ دمتة كريستوس بزبها الأكل. كريستوسيو تشكي مونا بيود كدمتة. أقوم ساعات خطر خبمبر. بسناي كان بودك كان. بسألوت كان بمدك أس كان. بسأم كان بمبلع كان. نبهيود كدمتة برخت. يلا. جن. عينت أم عينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أملك زقبرنا نقر قرر نقر مركب ديكونس نا أملا خدلنا فغري نهزب أملا خدلنا رأسنا زلنا خاها نايم عباي دليت ديكوينو بوز ما تسقل فليخو بحجز ما هزف التاري لن تديكونا كرسوس نخوتي تسأل نبلال لنا مستر برخات كرسوس يسوسيو عبدخا ما ودك أدلوخم إملكتنا دي أوا ملكتكم عمشاي سبات سيت أنك أسر على كريستيانات معكل في الله تكمل رفلاتا حلو في تاريخ حلو في تاريخ حليفي ما تحبك على قرن تصحى مش أسر شو عتة بلي كل حليفي إزبل كل حد شكوينه أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعات تقسم عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي له زخدل دول ما قدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل كريستوس بخريستوس تشافنا سب نيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليئة لومي خاليئة أبساء كنو سخاز قبع حقي دايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركان عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مدس نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أطو نيركا إز بيزنس تديت جمرو نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عاي نيركا مسكستو تديت قوارابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيغاتات أصحى بعنتي يتحب أتزبل إذا النامس أكسر أكاي تفقد اللو أبكد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبر له أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسر يتخفو لتكمل له مجدي حلم مفر راح زل له وتنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفر راح تجمعرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو قالت امي تصحى دخل 14 شو عطى املخ منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات اهابنان سلا زقدد زبله تدغير كايو الو صعبين زنقر زفراره كاب غبايه هون خاط سب مستفلا قرعد زوت تخوينو كاب املخ ناي املخ با املخ ناي كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعم يتقملو سباتكم موتو ابو عد حو حرتي ازمات كموت يرئكم كدهو خلهم كتاميو كاب صراحه كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا سبات كريهم كلهم ملو ما عنتي نزل نجر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زملوا حنت قال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو
املاخ اذا حسبلي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترى ادو زابير زعواكم زحسوا ابزيد الله ابلي يلم املاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم خبر بعتي بقص قداماي بلو مع تخت حسوا زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسوا وعلك كلاي اب ايو شامنا معرف حلم وايو سيطان حلمي يسددو سالساي سغا غزدليو ايو واتكو ديودا حدا شمون تنچعتن يحلمنا ناول الرخوسو اما قرا شخا مات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زيكونه كتفلطه بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زمصو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساق دنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا تصلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي ارشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي ايوازي كون اكزي ابير سي اسرائيل انقبت اند بها لكارتا اب عالم دو كبلي اكزي ابير املاك نيسا ابرهام اسران حموشان عمد كدونجي خلو زرعي هو امال ليو اجوخاتكم انت دونجيو مدري دقوز اصباتين كاباكم كاب صلوتكم دو ولدو انقوا دونجي سلو ህይወት ካዝልውት ናብ ክርስቶስ ዘጠምት አምዮት ትምርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ከተማሃሩት ትደልዩ በኽልተ መገዲ ትምርት ከተከታተሉ ትኸሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ kebron.ministryschool@gmail.com ናይ መምሃር ድልየትኩም ምስላኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ kebron.ministry.com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኸሉ ንዝበለጸ ሐበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናጽን ኣሚዑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወኩሱና ሰላም ከመይ ጸንሕኩም ክብራት ተኸታተልቲ መደብና መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሐዋርያት 19 ክስት ፍቅድ 20 ብፍላይ ካ ፍቅድ 10 ተሪኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቅድ 20 ወጪ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደይብል ቅዱሳን ሓይሊ ጠንቆልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ስከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዚ ንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምቲ ንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቲዩብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቲዩብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።